آهي ڪو گراهڪ ڪونهي ڪو، صبح لاء ڪو بک تي ويٺا آهيون. هي ته ڏس گراهڪ جو ڪو ڪونه ٿو انتظار ڪري، پيو ٿو ننڊ ڪري، پيو ٿو ننڊ ڪري. خليفا ڏس ڪو دعا ڪر ڪو گراهڪ اچي، ڪو ڏس تڪ ڪو هيڏي ڪو گراهڪ اچي ته ڪو پيٽ پوڄا ڪيو، ڪو ٻڪرو شڪرو ڪڍئون، ڪو مال پاڻي ڪو مرغ شرغ کائون. ڪو روزي نه ڪئي آ، رڳو ٿو پيو ننڊ ڪري، رڳو ٿو پيو ننڊ ڪري. آلتو بلالتو آلتو بلالتو گراهڪ ڪو لاتو آلتو بلالتو گراهڪ ڪو لاتو. فقير سائين ٻه گراهڪ اچن ٿا پيا، هي هي مزا ٿيندا اڄ ڏاڍا. پوزيشن ۾ اچ پوزيشن ۾ گراهڪ اچن ٿا، ٻه گراهڪ اچن ٿا. صحيح صحيح ها پوزيشن ۾۔ فقير سائين يا علي مدد بابا. مولا علي مدد بابا. ويو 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 ويو. خليفه خوش آ. بسم الله بسم الله ويو. فقير سائين مان ڏاڍو پريشان آ، بيروزگار آ، گهر ۾ ڪا برڪت ڪانهي فقير سائين، جيڪو ڪاروبار ڪيان ٿو، ڌنڌو ڪيان ٿو، روزگار ڪيان ٿو، کوٽ ئي کوٽ، ذليل ٿي ويو آ. مهيني ۾ گهٽ ۾ گهٽ 20 ڪاروبار مٽايا آهن، ڪڏهن گڏهه گاڏو وٺان ٿو، ڪڏهن رڪشو وٺان ٿو، ڪڏهن هوٽل تي مزوري ڪيان ٿو، ڪڏهن دڪان کوليان ٿو، ڪڏهن ڇولا کپايان ٿو، پر جاٿون ڪاٿون مان دربدر ٿي آخر ڏس مليو ته پهتل فقير هن تر ۾ آهي، جيڪو هر مسئلي جو حل ڪڍي ٿو. بس الله وڌائيندي فقير سائين منهنجي مدد ڪر، مان پريشان آ. بابا ٻيڙا پار ٿيندي، ٻيڙا پار ٿيندي، هاڻ ڳالهه ٻڌ. ها. ٿورو خرچ پاڻي ايندو. مان ڏيڻ جي لاء تيار فقير سائين، ڏيڻ جي لاء تيار. اسان جا جيڪي درويش آهن ٻڪرو کائيندا اٿئي. ڏيندم ٻڪرو به ڏيندم، ڇڙو منهنجو ڪم ٿئي فقير سائين. ٻڪرو ڪارو ٻڪرو ڪارو ٻڪرو جي پليل هجي صفا ائين صفا رت وارو هجي نه ڪو بيمار سيمار کڻي. نه نه انشاء الله ائين بس ٻڪرو ائين سڀ توهان کي مينهن هوندي. امي نه پڄي وينديون پڄي وينديون ڀائو. ڇا چئي؟ نه مان چيو هي مان سان مينهن ساڻ پاڏو هن جيڏو ائين سمجهه ٻڪرو هوندو. ها بس هن جيترو هجي ائين تڪڙو تازو. الله وڌائي. ۽ سو مرغي. ها مرغي به 100 ڏينداسين. هاڻي ائين ڪر هن ٽيم تي تون 5000 جو نوٽ ڪڍ ته فقير منهنجا خوش ٿين ته پوء اڳتي ڪم ڪندا تنهنجو. اوڌر هلندي فقير سائين مان غريب تباهه بيروزگار. صبح صبح تان اوڌر ڪجهه ته اوڌر ڪيئن اوڌر نه ڪنداسين. ادا مان ٺٺي سڃو ڪا شي نه آهي تان دعا ڪيو باقي ٻڪرو. ها نه تسليم آهي نه پاڻ وارو يار. ها ان جو ٻڪرو گهر بيٺو آ. ڪڏهن ڪڏهن ٻاهر ايندو اٿس بند تي، جيئن ئي اچيو مان چورائي به توهان کي پڄائيندم، واعدو آ توهان سان. ها فقير سائين. وڃي چوريون ڪري اسان جو ڇا. اسان جو صحيح آ. منهنجو هٿ ڏس مان کي ڇا آهي. هاڻي ڳالهه ٻڌ، مان هاڻي هاڻي هتي پڙهائي ڪئي آ. اصل ۾ تون جيڪو آ هن پنهنجي ڇا لڳوئي لڳوئي ڇا هيڏو لڳوئي ڇا. دوست دوست آ. دوست اٿئي ڪارو اهڙو دوست اٿئي پوء تون ته سهڻو سيب ٿيو آ ماشاءالله. بھرحال ھن کان ڪاري دوست کان پنھنجي کان ٿورو پري ٿي. جي فقير. ھا پوء توکي ڀاڳ لڳندو جيئن صبح صبح سان جي منھن ٿو ڏسين تنھنجو ڀاڳ ختم ٿي ٿو وڃي. جي فقير. ڪندو ڇا آھي؟ رول مان کي به روليو اٿئي. ھا پوء ڪم جو ناھي بس ھن کي پري ڪر. جي فقير. ۽ تون ماشاءالله سان ڀلا ھل پئسا نه اٿئي 5000 ته ڀلا ھي ڀلا ڏئي وڃ ھل ڀلا. ھا فقير حڪم آ تنھنجو. سوني جي آ؟ ھا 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 نه نه. گھڻي جي آ؟ نه نه نقلي آ ائين مڙئي پاڻي لڳل اٿس سون جو. نه پوء ڪم جي نه ھي ھي راڊو گھڙي اھا ڏي بس اھا ڪم جي آ اھا گھڻي گھڻا لائي 5 10 لائي. هي زال گفٽ ڪئي شادي ۾. ها خير آ ڪم ڪيئن ٿيندو باقي ڪم ائين ٿيندو ني ٿورو اهو. ڪم ٿيو ته پوء وري واچا ئي واچا ٿي وينديون. ها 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 پائجانء نه. تون پري نڀاڳا فقير چئي ٿو تون چنڊو آن. ڳالهه ته ٻڌ نه ڳالهه ته. هڻ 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 بيبي بيبي هڻ بيبي هڻ. تون ٺڳ آن. ها فقير جي. هاڻي ڳالهه ٻڌ ٻيو چين وين ڪونه پاتي اٿئي. نه فقير سڃاڻ. اها به وٺي اچ. هل هي به ڏي ڀلا هوڏ ۾ ڪم نه ٿيندو. بسم الله فقير ٺڳ ٿي ٺڳ ٿي. هي تون کڻ. جي ٺڳ ٿي. اڙي پوتل فقير آ پوتل فقير آ. فقير جي لاء گهٽ وڌ نه ڳالهاء. فقير مون کي ڏسي ڇڏيو آ. تون جيسين تائين مون سان گڏ هجين مان تباهه ئي تباهه هوندم. نڪر هتان نڪر هتان. مان نٿو وڃان نه ان کي. جي فقير سائين. ٺڳ ٿي ٺڳ. نه آهن ٺڳ. ٺڳ آهن. فقيرن کي ٺڳ نه چوندو ڪر. هڻ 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 چٻ هڻ ٺڳ ٿو چوي هڻ. هل نڪر. اڙي اڙي مان توکي. ناهي تون منهنجو دوست. اڙي تون پاڻ کي ڦرائيندين تون پاڻ کي ڦرائيندين. اٿ ٿو اٿ اٿ هنن باغ کي وٺي آ ڪم نه ٿيندي. اٿ اٿ. اٿ هنن باغ کي وٺي آ ڪم نه مان ٿيندي. تڏهن انهن کي نٿو هڻان. کڻ پنهنجا ڇٻا. ختم توسان ياري دوستي. اڄ کان پوء تون منهنجو يار دوست ناهي. جي فقير بابا. هل تون جلال تون وائي ڀلا ڪو حال تون. ڀلا ٽري وئي. ڳالهه ٻڌ. جي فقير. سڀاڻي ڇيلو آڻجانء. ها مان اڄ ئي تسليم الله ڪري گهر نه هجي اڄ ئي چو. ڪلي وا ڪجهه ڳالهه. فقير سائين وري کڻي ٿو ڀلي چوري ڪري ڪجهه به ڪري پاڻ کي ڇيلو ملندو نه. فقير سائين تعويذ ٻاويذ ڇيلي کان پوء ڏيندؤ. تعويذ واويذ پوء ڏينداسين هاڻي اٿ. ڇيلو ڪاهي اچ. ها ڇيلو ڪاهي اچ. ڇيلو ڪاهي اچ. هيڏي ڀاڳو وري ٿو اچي هيڏي ڀاڳو وري ٿو اچي. ناهي تون منهنجو دوست. ختم آ توسان دوستي. تنهنجي ڪري مان تباهه ٿي ويو. فقير سائين ٿو چئي. فقير سائين اجازت آ. بابا. ها ها بس تون هاڻي هل. چلو ڪاهي اچ چلو. تنگ نه ڪر. فقير تنگ نه ڪر. هلو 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 هلو. توکي چڱائي ٿو چوان. ويا. ها ويا. ڇيلو ويلو آڻيندو ڪونه آڻيندو ڍو آڻيندو آڻيندو مجبور آ ته خوشامد ڪر ڪا ته سني ڪرني مجبور آ آڻيندو اي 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 ڇو پائي ويهي رهيو هي منهنجي آ لا هي مان هي تون پائي هي نه هي منهنجي آ هي لا لا فقير هاڻي نه ڪر نه مان ٿي ڪيان لا جلدي ڪر جلدي ڪر هي نه ڏيندو مان هاڻي هي مان هي مان وڪڻندم هل هل هي مان جي آ بس هل هتي ڀر ڀر ٿو وڃان مال ٺيڪ آ هاڻي ٻڌ ڇيلو ويلو آڻيندو آڻيندو مجبور آ ٻيو گراهڪ اچي ته ڪجهه ٻيو ڪجهه گراهڪ اچي ٿورو ڳالهاء ٿورو هن کي هٿڙو رک ته مال ڪڍي وٺون جي ڀاڳا ڀيا ڏس اچي ٿو ڪو فقير سائين يا علي مدد فقير فقير سائين يا علي ور تون ڇو آيو وڃي ڀاڳا سنيا ٽڙ 5 روپيا کيسي ۾ اٿئي توکي ته ڪجهه ئي ڪونهي ڀاڳا پاتل ڇو آيو مان اصل ۾ مسئلو اهو آ، مان جو دوست هو، مان ان جي منهن تي ڳالهه نه کوليان پيو. ها جي. مان هس ڪري ان چيو، مسئلو اهو آ، مانجي دوست آ، دادلي نالو اٿس، اها مان سان نٿي ڳالهائي، نمبر بند ڪري ڇڏيو اٿس، مهينو ٿيو اٿس. پوء؟ مان ڏاڍو پريشان آ، چيم ته هاڻي فقير ڏي مال ڪڍ، مال ڪڍ، هيئن ڪم ڪندا هئا، هيئن مال ڪڍ، جلدي ڪر. گهڻا؟ مال لي. گهڻا پئسا؟ اٿئي 10 20 هزار. ها اڪائونٽ ۾ آهن پوء ڪڍائي ڏيندم توهان کي. وري اڪائونٽ موبائل ڏي، موبائل ڏي اڪائونٽ واري. موبائل ڏي تنهنجو اڪائونٽ ۾ پيا آهن. ڪوڊ ٻڌاء اڪائونٽ جو ڪوڊ ٻڌاء. گهڻو ڪائو ڪوڊ آ اڪائونٽ جو؟ 44. هڻو هڻو ڪڍو ڪڍي ڏس گهڻا آهن چيڪ ڪر. بي مال ڏسون سنين کي ڪم نه ٿيندو آهي هتي اسان جا جيڪي خليفا آهن کائيندا آهن. هن ۾ ته پيا الاهي پيسا پيا اٿس. نه 20 ڪڍيس 20. 30 40 هزار پيا اٿس هت. ڪڍيس ڪڍيس مال ڪڍ اڪائونٽ ۾ سڀ ڪڍان. سڀ ڪڍان. ها ها ڪڍ ڪڍ ڪڍ. فقير ڪم ٿي ويندو نه وا. ها ڪم ٿي ويندو. ڇا مائي جو نالو ٻڌايائي؟ دادلي. دادلي. ها دادلي. ٺيڪ آ هاڻي سڀ ڪڍي ڇڏيا مان ٿي. هاڻي ڳالهه ٻڌ. ها. پاڻي ڏيانء ته دم ڪري يا بوتل کڻي آ. ها. پاڻي دم ڪري ٿو ڏيانء. کائيندي پيندي آهي تنهنجي هٿ جو؟ ها ها کائيندي پيندي. بس صفا اهڙو ڪم ڪري ٿو ڏيانء. صفا اهڙو ڪم ڪري ٿا توکي ڏيون اسان جا فقيرن کي مان چئي اهڙو ڪم ٿو ڪرايانء پڙهائي ٿو ڏيانء پاڻي. ڇوڪري بس اصلي چوندئي ته منهنجي نظرن کان پري وڃ ئي نه. واه واه واه. ٻڌئي؟ هي پاڻي ته. هي هاڻي پاڻي بوتل ڏي هن کان خليفا ڇا ٿيو اٿئي؟ تون ڀنگ نٿو پيئين نه پوء تنهنجو دماغ ڪم نٿو ڪري گهوٽيون ٿا ڪونڊو. سڌو ٿي ويهه. هي انگريزي بوتلن به اسان کي تنگ ڪيو آهي. دادلي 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 ٽي دفعا هي وٺ وڃي پياريس وڃ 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 ڀڄ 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 پوء تي ڏسجانء. جيستائين ڪم نه ٿئي. ڪم ٿئي پوء جي حوال ڏجانء وري مال کڻي اچجانء سٺو. سڀ پئسا ڪڍي ڇڏيا موبائل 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 سڀ موبائل ڏني تي موٽائي. موبائل ڏني موبائل جي رکي ڇڏيا تي. موبائل نه سڌرندي موبائل ڇا ڪنداسين 40000 ڪڍيا مان سڄا. اها به رکي آ ڪم اچي آ نه جنهن مهل بک مرون آ ڪو ماڻهو نه اچي آ گراهڪ نه اچي آ ته موبائل وڪڻو آ. موبائل ۾ نمبر هوندا ته پنهنجا هي هو مان پئسا ڪڍي ڇڏيا مان لالچ ته نه ڪيون نه. چڱو هل هاڻي اٿ. اٿ هلون، اٿ بسترو پٽ هاڻي. نڪر ته هلون، ڀڄ. اٿ، ڀڄ، ڀڄ، جلدي.